یا رسول اللہ، تساں ہر سوموار روزہ رکھدے ہو، اس دی کیا وجہ ہے؟ حضور نے فرمایا، اے میری ولادت دا ݙینہہ ہے، میں اللہ دا شکر ادا کراں۔ اے میری ولادت دا ݙینہہ ہے۔ اور وت صحابہ نے جیلے ݙٹھا کہ حضور ہر سوموار روزہ رکھدے ہن، تاں صحابہ نے وی ہر سوموار روزہ رکھݨا شروع کر ݙتا، حضور دی سنت دے مطابق، کیونکہ صحابہ تاں حضور دی پوری پوری نقل کریندے ہن، حضور دے ہر کم تے فالو کریندے ہن، ہر کم نوں ݙیہدے ہن۔ جیویں حضور نے زندگی گزاری ہے، صحابہ نے اونویں زندگی گزاری۔ وت حضور صلی اللہ علیہ وآلہ وسلم اڄ وی مدینہ طیبہ جیڑھے حضرات ویندن، جیڑھے حاجی صاحبان ویندن، انہاں کول پچھو، مدینہ پاک تے مکہ پاک، اڄ وی اتھوں دے لوگ سوموار کوں